داستر بندی دی داستر بندی دی مبارک شجانان قربان عطا والله عمر حافظ طیب الفشان زملالی گرنا تمی زرگی گرنا یوزل در آچاو غلان پمینا درنا قربان شما حسن نزمینا یوزل در آچاو غلان پمینا درنا قربان شما حسن نزمینا داستر بندی دی داستر بندی دی مبارک شجانان قربان عطا والله عمر حافظ طیب الفشان زملالی گرنا تمی زرگی گرنا یوزل در آچاو گلان پمینا درنا قربان شما حسن نزمینا یوزل در آچاو گلان پمینا درنا قربان شما حسن نزمینا عطا والله داستر بندی مبارک دغمی فلکی خوشحالی مبارک یوسفی مخدی خیستا کاریگی حافظ استاسو دا خوخی مبارک دغمی فلکی خوشحالی لتانا قربان دغمی فلکی خوشحالی لتانا قربان داستر بندی دی داستر بندی دی مبارک شجانان قربان عطا والله عمر حافظ طیب الفشان زملالی گرنا تمی زرگی گرنا یوزل در آچاو گلان پمینا درنا قربان شما حسن نزمینا یوزل در آچاو گلان پمینا درنا قربان شما حسن نزمینا فضل رحمان مدثر زرعی گرانا زما پسترگو کی باڑی گرانا دس پین دستار خوب بوتڑی پمینا خستا دگلو نا هر چی گرانا فتاوری گیتا انوارو بارانو نادی قدردان فتاوری گیتا انوارو بارانو نادی قدردان داستر بندی دی داستر بندی دی مبارک شجانان قربان عطا والله عمر حافظ طیب الفشان زملالی گرنا تمی زرگی گرنا یوزل در آچاو گلان پمینا درنا قربان شما حسن نزمینا یوزل در آچاو گلان پمینا درنا قربان شما حسن نزمینا نعمت الله هرون در سارا زینا خستا گلونا بدر آچوینا حافظ خود قرآن کارشوی دانوارونو باران وارگینا درتا والار دی دا دخلو لیکتا در لطانا قربان درتا والار دی دا دخلو لیکتا در لطانا قربان داستر بندی دی داستر بندی دی مبارک شجانان قربان عطا والله عمر حافظ طیب الفشان زملالی گرنا تمی زرگی گرنا یوزل در آچاو غلان پمینا درنا قربان شما حسن نزمینا یوزل در آچاو غلان پمینا درنا قربان شما حسن نزمینا فیاض الدین هلال دایو گرنا عصمت الله جان پتاو یارم گرنا عطا والله عمر ډیر مبارک درته تبریک خو زوایم گرنا دنګ ځواني خسته زیرا لتانا قربان دنګ ځواني خسته زیرا لتانا قربان داستر بندی دی داستر بندی دی مبارک شجانان قربان عطا والله عمر حافظ طیب الفشان زملالی گرنا تمی زرگی گرنا یوزل در آچاو غلان پمینا درنا قربان شما حسن نزمینا
نظر در اچاوم گلان پمینا درد قربان شما حسن نظمینا دا ښکلی نظم په فرمایشته ګران ورونو لکه هر یو فضل الرحمن دسیر نعمت الله هارون عصمت الله محمد الیاس ماشوم ترتیب کړی مکه اسلامي سټوډیو د اړیکو شماره 0 د داسې ښکلو په زړه پورې نویو او جدیدو نعتونو د اورېدلو لپاره د خوشنصیب افیشل چینل سبسکرایب او فیسبوک پیج لایک کړئ.